ناظرين اسان سان گڏ جديد سنڌي شاعريء جو انتهائي اهم تخليقي شاعر ۽ خوبصورت احساسن جو شاعر ستار سندر موجود آهي جيڪو شاعر اديب ۽ حساس فرد سان گڏوگڏ سنڌ جي قومپرست تحريڪن سان هن جي وابستگي رهي آهي هو سنڌ جي قومپرست تحريڪن جو پاڻ عاشق رهيو آهي ستار سندر کان پڇنداسين ته هو بشير خان قريشيء جي ان ڪمهلي وڇوڙي کي ڪيئن محسوس ڪري ٿو ۽ ان سڄي واقعي جي حوالي سان هو هن جا ڇا احساسات ۽ تاثرات آهن. جي ستار. ڏور جي ڏيئو هٿ ڪري، ڏور م ڏيئي ڌار. ڪوڙين لک هزار هن اونداهيء انڌا ڪيا. آئون سمجهان ٿو ته سنڌ جي روشنيء جو جيڪو ڏيئو هيو سائين جي ايم سيد ۽ ان جي حقيقي پوئواري هن وقت موجوده دور ۾ محترم بشير خان قريشي ته هڪڙي ڏيئي جي لاٽ مان هڪڙو ننڍڙو ٻيو ڏيئو هو جنهن سنڌ جي شعور کي کڻي پنهنجي منزل ڏانهن روان دوان هيو. اسان سمجهون ٿا ته بشير خان جو وڇوڙو اهو سنڌ جو هڪڙو تمام المناڪ هڪڙو وڇوڙو آهي جنهن تي سڄي سنڌ سڪتي ۾ آهي افسوس ۾ آهي. بهرحال مايوس ناهي ٿيڻو. هڪڙو ڏيئو روشني پنهنجي ڪري ويندو آهي ۽ ٻيا ڏيئا پوء ان کي روشني کي اڳتي وڌائيندا. آئون نظرياتي حوالي کان سائين جي ايم سيد جي اسڪول آف ٿاٽ سان گڏ هجڻ جي ڪري محترم بشير خان قريشي جي کوڙ سارو اسان ان جي پويان پنڌ ڪيوسون. تازو هڪڙو پروگرام ٿيو پنهنجو ميري ڪوٽ ۾ رني ڪوٽ جي اندر اشتياق انصاري جي ڪتاب جو سنڌ جا ڪوٽ ۽ قلعا جو ڀاڱي ٻئي جو ان رات سڄي رات جو پروگرام هيو ۽ اها سڄي رات جيڪا هئي ان پروگرام ۾ محترم بشير خان قريشي جي صدارت هئي. ان سڄي رات ۾ آئون ان سان گڏ گڏ رهيس ۽ ان ۾ پروگرام هليو پئي محفل موسيقي جو پروگرام هيو. اتي مون ان کي ويجهڙائپ ۾ جيڪي چار پنج ڪلاڪ مون ڏٺو ته هو پنهنجي طبيعت ۾ ڏاڍو فقير ماڻهو هو. جيترو هو پنهنجي طبيعت ۾ ارڏو هو جدوجهد ۾ ارڏو لڳندو هو ۽ سخت مزاج جو ماڻهو ۽ پوليس سان ان سان اسٽرگل جيڪا ان اسٽيٽ سان جيڪو ان جو سامهون معنيٰ مقابلو هيو. اوترو انهي پروگرام ۾ مون ان کي ڏٺو ته من هو پنهنجي طبيعت ۾ مزاج ۾ ايڏو فقير ماڻهو ۽ ايڏو نرم دل ماڻهو مون محسوس ڪيو ته هو پنهنجي اندر ۾ پنهنجي روح ۾ جيترو معصوم ماڻهو آهي سنڌ جي معاملي ۾ اوترو هو سنڌ جي معاملي ۾ من جذباتي رهيو بهرحال اسين سڀ ان جي وڇوڙي کي سنڌ جو هڪڙو تمام وڏو الميو سمجهون ٿا ۽ هن جي وڇوڙي تي تمام گهڻو افسوس ٿيو آهي.